اے روجہ دارا تا تا اللہ دا رحمت پہ نظر گولی دا سمندر عمری اللہ رحمتوں نے نازل کری دی پا یول سمیاش چکے دی یوی قطری عمری یول سمیاش چکے تا دعا کہے اللہ ویزا میں خواہ دا قدر کومو کنا پا رمضان کی اللہ ویزا سغواری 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 پا یول سمیاش چکے تا سومنگا اشراق نکو اے اشراق من ستا ہوئی چنور راو خیجی پا خپل زیناسی او نور راو خود یو لس منٹا پس دو رکاتا وکا دا قبول شوی عمر ثواب دے خوچ دو رکاتا منز دیو کو دا قبول شوی دا منگے نکو سالو رکاتا منز دا چاش چنور لگ پوخ شی چتو کی اللہ تا دی خپل طول حاجتون اوال اکرل او دا لیلت القدر عمر ثواب دے کال دول سمیشت دا ما خام نرست شپگ رکاتا نپل کول دا دولس و کال و نپلی عبادت ثواب دے کال دولس میشت دا ماسخوتن دا مانزن نرست سلور رکاتا نپل کول چه دا جماعت ننیرا ہوتے دا لیلت القدر عمر ثواب دے تاسو او منگ پا غیر رمضان کے دا نپلو ننکو تحیت المسجد نکو تحیت الوضو نکو او پا رمضان کم نکو نستاس و زمان پا رمضان کے بغیر رمضان کے سفر ہوا واو رئی چھ پا رمضان پا چابانی داسی تیر شو چھ دد بخشش پا کی و نشو پرشتو کی لویا پرشتہ جبریل اللہ سلام دے دا اللہ پا حکم راغلے دا خیرائی کڑے دا خدای دی اغا سڑے تبا کی چھ رمضان پا تیر شوا دد بخشش پا کی و نشو او دا دوارو جہان سردان مبارکوی رحمت للعالمین آمین یا ایوردوی اوا یا آمین دیر گران خیر دا خدای دی منگ دا دی نوسط ہر اشپا دا خلق و پیسل کی گی چی دا دا جہنم نا ازاد دا دا جہنم نا ازاد رازی زمارونو چی دا شپی پا خاص ٹیم کی ہر ٹیم کی اللہ تا دواب اللہ تا تا پتا دا ما تا خونا دا پتا چه زمان دا نم دی دا جہنمیانو نا اڑاولی دیو کنا کنی اڑاولی زمان دا نم تی نجل کی ستا پی اس نکی گی زمان پی کشتے باش رازے چه رمضان